علي اڪبر گهوڙي کي اڳتي ٿورو ڪري، منهن مديني ڏي ڪري اکين مان زارو قطار پاڻي هليو روئڻ لڳا ته منهنجي رهبر حسين هڪل فرمائي ٻچا علي اڪبر ڇا ٿو ڪرين يزيدي ٿو کلائين او ٻچا بزدل ته نه ٿيو آن ته حضرت علي اڪبر ٿو چوي بابا جنهن جي جسم ۾ حيدر جو خون هجي اهو بابا شيرن کان به شير هوندا آهن. او ٻچا ڇو ٿو روئين؟ ته علي اڪبر عرض ٿو ڪري بابا جيڪي مديني ۾ ڀيڻ صغريٰ ڇڏي آياسين او بابا اڄ مان علي اڪبر کي پنهنجي ڀيڻ صغريٰ مديني واري ياد اچي وئي. او بابا! ڀيڻ صغريٰ کي چئي ته علي اڪبر وٺڻ ايندي. بابا ڀيڻ ته در تي نهاريندي هوندي، چوندي هوندي، هڪ هڪ کان پڇا ڪندي هوندي، منهنجا اباڻا اڃا ڪو نه آيا، منهنجا اباڻا اڃا ڪو نه آيا. پکي به صبح جو آکيرن تان اٿندا آهن ته شام جو پنهنجي گهرن تي موٽي ايندا آهن. منهنجا اباڻا اڃا ڪونه آيا. بابا چوندي هوندي ادا علي اڪبر ائين ته ڀيڻن سان نه ڪبو آ جيئن تو ڀاء علي اڪبر دلاسا ڏنا وٺڻ ڪونه آئين بابا مون کي پنهنجي ڀيڻ صغريٰ مديني واري ياد اچي وئي آ ته منهنجي رهبر حسين فرمايو ٻچا علي اڪبر اهي ڳالهيون وسار مان ته پنهنجي نياڻي صغريٰ کي ناني رسول الله جي حوالي ڪري آيو آهيان. حضرت علي اڪبر گهوڙي کي اڃا ٿورو اڳتي ٿا هلائين ته وري پويون آواز ٿو اچي ادا علي اڪبر اڃا ائين جو آواز آيو ته حضرت علي اڪبر پوئتي ٿو نهاري پوئتي جو نهاري ته ننڍڙي سڪينه پيري اگهاڙو ڀڄندي ٿي اچي ادا علي اڪبر بيهه ته سهي. سڀن کان موڪلايو اٿئي، مان ننڍڙي سڪينه کان ڪو نه موڪلايو ٿي، ادا بيهه ته سهي مان توکي ڀاڪر ته پايان، مٺڙيون ته ڏيان، پوء ادا جو گهوٽ بڻيو ٿو وڃين، بيهه ته سهي. او منهنجي پرينء جا پروانو حضرت علي اڪبر هيئن جو پنهنجي ننڍڙيء تي ڀيڻ تي نظر پئي ته گهوڙي تان لهي قدم اڳتي کنيا. ننڍڙي سڪينه اڳتي وڌي سيني سان لاهي ننڍڙي سڪينه ٿي چوي ادا علي اڪبر سڀن کان موڪلائي مون کان نه موڪلائي. او ادا علي اڪبر اڄ ته گهوٽ بڻيو ٿو وڃي. جڏهن گهوٽ ڀائر ٿيندا آهن ته انهن کي پلئه پنهنجون ڀيڻيون ٻڌنديون آهن. او ادا علي اڪبر اڄ به ته مان ته پلئه ٻڌانء. ڀيڻيون هار پارائينديون مان توکي هار ته پارايان. حضرت ننڍڙي سڪينه پنهنجي مٿي تان ننڍڙو رئو لاهي ڪري رئو ڦاڙي هار ٺاهي سهڻي علي اڪبر جي ڳچيء ۾ وجهي هٿڙا ننڍڙا ٻڌي ادا علي اڪبر مان مسافر سڪينه جو هي هار قبول ادا علي اڪبر مان ننڍڙي سڪينه جو هي هار قبول ڪيان. او ادا علي اڪبر جڏهن ڀيڻيون پلئه ٻڌنديون ته ڀائر ان کي انعام ڏيندا آهن. او ادا اڄ ائين نه ڇڏينديمانء، اڄ مان ننڍڙي سڪينه کي ڪو انعام ته ڏي. ته حضرت علي اڪبر ٿو چوي ادي جيئن تون مسافر آن تيئن مان به مسافر آهيان. او ننڍڙي سڪينه اڄ مون وٽ پاڻي ڪونه اٿئي، مون وٽ طعام ڪونه اٿئي، سون چانديون ڪونه اٿئي، اچ ته مان علي اڪبر به انعام ڏيان. او ننڍڙي سڪينه جهول جهل ته علي اڪبر به توکي انعام ڏي. ننڍڙي سڪينه ننڍڙي جهول جهلي، ڀاء علي اڪبر پنهنجو سرڙو جهڪائي، اکين مان لڙڪ هاري، ان ننڍڙي جهول ۾ اهي لڙڪ ڏهي ڪري چوي ٿي او ادي سڪينه مان علي اڪبر مسافر جو هي انعام پنهنجي بارگاهه ۾ قبول منهنجي پرينء جا پروانا ادا ڀيڻيون ڪيڏيون نه پياريون ٿينديون آهن. جڏهن امڙ جدائي ڪري وڃي ته امڙ جون سڪون ڀيڻيون لارايون. او منهنجي پرينء جا پروانا، دنيا جي اندر ٻيا به رشتا آهن پر الله جي ذات جو قسم آهي امڙ جهڙو رشتو نه آهي. پڇو مرشد عاشق علي شاهه جي بچن کان جيڪي اڄ يتيم ٿي سڄي نهارينداسين ته امڙ جون دعائون، کٻي نهارينداسين امڙ جون دعائون، گهر ۾ وڃون ته پيارا دوستو رحمت جي باغ جو امڙ جو ديدار سامهون هوندو، اڄ وڃون ٿا ته اهي ديدار ملن. قربان حضرت علي اڪبر جي مٿان ننڍڙي سڪينه کان موڪلائي حضرت علي اڪبر پيارا دوستو ڪربلا جي ميدان ۾ ٿا اچن. پيارا دوستو ڪتاب لکن ٿا آسمانن جا به فرشتا هيٺ لهي آيا ته مديني وارو پاڻ ته نه پهچي ويو. مصطفيٰ جي صورت وارو علي اڪبر آ منهنجو رهبر علي اڪبر او منهنجي پرين جا پروانا جيئن جو ڪربلا جي ميدان ۾ آيو ڪو به يزيدي پهلوان ڪنهن کي طاقت نه آهي جو منهنجي رهبر علي اڪبر جي سامهون اچي بيهي ڪري انتظار ڪري ڪري ڪو به مقابلي ۾ نه ٿو اچي. منهنجو رهبر علي اڪبر يزيدين ۾ پاڻ ڪاهي ٿو پوي. يزيدين ۾ جيئن شينهن ڪو ٻڪرين ۾ اچي وڃي. يزيدين ۾ ڀاڄ پئجي وئي. يزيدين جا پيارا دوستو جيڪي ٽولا حسين حضرت علي اڪبر پيارا دوستو جدا ڪري ڇڏيا. ڪاڏي ڀڄڻ لڳو ڪو ڪاڏي ڀڄڻ لڳو. ڪوئي به مقابلي ۾ اچڻ جي لاء تيار ڪونهي. يزيدي جان بچائڻ ۾ پورا ها. حسين پاڪ پنهنجي گهوڙي کي موٽائي خيمن جي ويجهو اچي چوي ٿو، بابا! ٻه ڍڪ پاڻيء جا ڏين ته پليت سڀ ڍير ڪري ڏيانء. حضرت امام حسين ٿو چوي، ٻچا علي اڪبر! تون دنيا جا پاڻي ڇا ڪندين؟ تنهنجي لاء ته نانو آب ڪوثر جا پيالا جهليون بيٺو آ. بابو علي! تنهنجي لاء آب ڪوثر جا پيالا جهليون بيٺو آ. اما سچي خاتون آب ڪوثر جا پيالا جهليون بيٺي آ. ٻچا قربان ٿي ته انهن جي هٿڙن جو آب ڪوثر پي حضرت امام علي اصغر سرڪالي اڪبر جيئن جو ميدان ۾ آيا، وري به يزيدين جي مٿان حملو ٿيو، وري به يزيدي ڀڄڻ لڳا، وري ٽيون دفعو منهنجي مصطفيٰ جي تصوير وارو جڏهن حضرت علي اڪبر پيارا دوستو يزيدين ۾ آيو، هڪڙي پليت نيزو اڏاريو، ايڏو ته پليت تيز نيزو هنيو، اهو نيزو حضرت علي اڪبر جي سيني مان ڪراس ڪري وڃي پٺيء مان نيزو نڪتو، حضرت علي اڪبر گهوڙي کان وڃي هيٺ ڪريو، جيئن جو گهوڙي کان هيٺ ڪريو ته خيمن ڏي منهن ڪري چوي ٿو، بابا حسين اڄ محمد جي تصوير ڪربلا ۾ آئي ٿي، بابا ان کي ڏسجان. حضرت حسين کي پنهنجو ٻچو سڏيندو رهيو. منهنجو رهبر حسين خيمي کان جو ٻاهر نڪتو ته حضرت علي اڪبر جو هوا جي لهرن تي آواز سڄي پاسي وڃي ته منهنجو رهبر حسين سڄي پاسي پيو وڃي ۽ کٻي پاسي لهرن تي آواز وڃي ته کٻي پاسي پيو وڃي. هڪ هڪ کان پيو پڇا ڪري منهنجي ناني جي تصوير وارو علي اڪبر توهان ڪاٿي ڏٺو؟ جيئن جو اڳتي اچي ته حضرت علي اڪبر سامهون ڪريا پيا آهن. حضرت علي اڪبر کي سر مبارڪ کڻي ڪري جهول ۾ رکيو نيزو ڪڍيائون ته حضرت علي اڪبر جي اکين مان پاڻي ٿو هلي ته رهبر حسين ٿو چوي ٻچا علي اڪبر! توکي ايذاء ٿيندو هوندو جو دردن جي ڪري اکين مان پاڻي ٿو هلي ته منهنجو رهبر علي اڪبر ٿو عرض ڪري بابا اهي خوشيء جا ڳوڙها آهن. اڄ او بابا ڪيڏي نه خوش نصيبي آ، جيڪڏهن بابا ڪو فوت ٿيندو آ، ڪنهن جو ڪلهي ڪانڌي، پنهنجو عزيز ٿئي، پنهنجو دوست ٿئي، بابا اڄ مان پٽ ڪيترو نه خوش نصيب آهيان جو منهنجو ڪلهي ڪانڌي تون بابو حسين ٿيندين. او منهنجي پرينء جا پروانو، تون ته 18 سالن جو جو حضرت علي اڪبر جڏهن شهادت جو جام پيتو، شهادت جو جام پيئي پيو ته حضرت علي اڪبر ٿو چوي، بابا! مان نهاريان ٿو ته سامهون ڏاڏو علي سڏي ٿو، هٿن ۾ آب ڪوثر جا پيالا اٿس. مان ٿو چوانس، ڏاڏا مون کي ٻئي پيالا آب ڪوثر جا پيار. ته چوي ٿو، ٻچا هڪڙو اهو پيالو تنهنجو آ، ٻيو منهنجي محبوب جي ڪلهن جي سوار سهڻي حسين جي لاء مان جهليو بيٺو آهيان. هي ٻيو پيالو حسين جي لاء آهي. جڏهن منهنجي رهبر حسين علي اڪبر جي شهادت ٿي 18 سالن جو نوجوان ٻچو آ، 56 سال منهنجي رهبر حسين پاڪ جي عمر آ. پيارا دوستو! جنازن جون قطارون اڪيلي حسين ڪلهن تي کڻي ڪٿي ويو. جوان ٻچو آ، منهنجو حسين علي اڪبر کي کڻي ويو، کڻي ويو. زور سور ڏئي ڪري کڻي ڪلهن تي کڻي جڏهن اندر گهر آوي. پيارا دوستو! خيمن جي اندر آيا، جڏهن پاڪن جي نظر علي اڪبر سرڪار جي چهري تي پئي، دانهون نڪري ويون ته اڄ مصطفيٰ جي تصوير وارو علي اڪبر نڪرائي ڪري ويو. الله اڪبر منهنجي پرينء جا پروانا قربان حسين پاڪ جي مقام تان. هنن لائوڊن جو آواز اچي، هن جو هيڏي نه اچي آواز، هنن جو او منهنجي پرينء جا.